بسم اللہ الرحمن الرحیم۔ من واجہ سردار عزیز بیزنجو پیدراک ءِ واجہ رہائشی ہوں۔ من لہتیں حال احوال گوں وتی اے واجکار کہ مئے دین کہ ذکریت ءِ آہانی پیشوا و مستراں وتی گوں باز قابل عزت و احترام ءَ گوں واجہاں گوں ما گزارش کنگ لوٹیں لہتیں کہ لہتیں روچیں ما وتی اے فرقہ ءِ لہتیں مخلوق جنین یا مردیں آدمانی طرفا بازیں پریشان کن و وتی بے وسی ءِ اظہار ءَ گوں واجہاں گوں کنگاں کہ واجہ مئے کہ عبادت گاہ کہ کوہ مراد ءِ نام ءَ مشہور انت و مئے درسینانی واسطہ قابل احترام ءِ یک مقدسیں جاگہے کہ ایشی ءِ زیارت ءِ واسطہ پابندی حکومت ءَ جتا۔ بلے ما و مخلوق ہمے سرپد ایں کہ چہ حکومت ءَ زیادہ مئے لہتیں واجکارانی وتی خواہش و چین و ہمیش ایں کہ ایشی سرا لہتیں اے وشیں روچانی سرا پابندی بہ بیت۔ پابندی و بازیں جاگہاں ہستیں، یہاں تک کہ مئے مسلمانانی حج ءِ سرا ہوں وقت پابندی ہے، بلے لہتیں اوپیتیزانی وتی ہمے اصولانی ہمے کہ کرونا یا چی مرضے کہ دنیا ءِ توکا کپتا، ایشی ہما احتیاطی تدابیر کہ ہرچی ہستاں، ہماہانی توکا بہ بنت و ہر یکے را وتی ایشانی ادا کنگ ءِ اجازت داتگ دیگ بوتا۔ مسیتے بی یا کہ چرچے بی یا کہ دگہ یک ہرچی کہ عبادت گاہ یا کہ اجتماع گاہے بی، آہانی توکا فاصلہ ءِ حد ءَ تک آہاں اجازت دیگ بی۔ اگر واقعی وڑیں خطرہ ای واجہان ہستیں کہ ادا ای کیچ ءِ توکا یا مکران ءِ توکا عمومی بیماری ہست اتکا، گڑا ما اے واجہاں چہ درخواست کنیں، گوشیں کہ واجہ سرکار ءَ را یا حکومت ءِ کرا چہ یک انچیں اجازت نامہ بگراں کہ ہمے پابندی اور او ہما 6 فٹ یا 3 فٹ ءِ سرا یک مخلوقی وتی عبادت کنگ ءَ ہستیں، آہاں اجازت دیگ بہ بیت۔ اگر نہ، ایشی ءَ چہ مخلوق ءِ توکا یک بعد دلپروشی و وتی سرا یک قسم بچار دین، مذہب اور قومیت، اے دو انچیں چیزاں کہ مردم ایشی ءِ واسطہ ہر چیزا چہ کنگا چک و پد نہ کن۔ اور چو مہ بیت کہ مئے ملک، مئے علاقہ کہ ساریا اے شورش و اے بدنظمی آماجگاہیں، ساریا چہ ما باز مصیبتانی توکا گرفتار و دچاریں مخلوق۔ و چو مہ بیت کہ ہمیشی ءِ سرا دگہ یک مصیبتے نوکیں مئے سرا بیت و مخلوق چری دگہ جنجال و مصیبتے بہ کپیت۔ آیا ایشی توکا کجام خرابی یا کجام تکلیفیں کہ اے زیارتگاہ را یکدم بند کنگ بوتا؟ و باید اشیں اگر بند کنگی ہستیں، آئی ءَ را یک طریقے ءِ سرا، انچو کہ انجو مئے بیت اللہ شریف ایں، آئی ءِ سرا ہوں پچیں، بلے آئی ءَ ہوں حدے ءَ تک۔ واجہ شما 10,000 یا 20,000 یا 30,000 حاجیاں چہ گیشتر میایت۔ و ادا ہوں ہما وڑیں انچیں چیزے ءَ مقرر بکناں کہ واجہ کہ ساری ءَ 4 لکھ مردم اتکا زائرین، تو اے رندی 2 لکھ بیائے۔ بہرحال، اے کہ یکدم بند کنگ ءِ اے تجاویز، اے کہ واجہاں داتا یا کہ مئے دے انتظامیہ ایشی ءَ ملوث ایں یا دگہ کسے، ما ہم انتظامیہ گوں درخواست کنیں کہ واجہ تاکہ ملکی حالات ءَ خرابی ءَ بچائینگ ءِ خاطرا بہتر ایشی یک ہمدردانہ غور بکناں کہ 27 رمضان شریف نوں بالکل اتکا نزدیک ایں۔ و چو مہ بیت کہ یک مردمے وتی ذہن تیاری کتا، یکے وتی پسکی بہا کتا، یکے وتی دگہ وڑیں چیزے کجام نہ کجام وڑا وتارا آرتا کہ ما ہمے جاگہ بیائیں سر ببیں، وتی وشیں روچاں اے دعا شامل ببیں۔ اور ایشاناں اے دعا چہ محروم کنگ، اے چیزا چہ محروم کنگ، من نہ سمجھیں کہ اے یک قومی خدمتے یا ملکی خدمتے، اے بلکیں خدمتے نہ، اے مئے ذکریانی گونا، مئے ذکری معنی چے واجہ؟ ذکر معنی چے؟ آیا ذکر چے؟ ذکر گوشاں عبادت آرا واجہ۔ آ ذکر ما اوں کئیں تو اوں کنے، او ما مخلوق ءِ دلا یک نہ گپے، یک نفرتے نادینتا کہ ذکری، ذکری، ما اوں ذکری اوں۔ ہر کس کہ ذکر کن، ایرا ذکری واجہ گوشاں۔ آ وتی اللہ ءِ نام ءَ گراں، وتی نبی ءِ نام ءَ گراں، وتی رسول ءِ نام ءَ گراں۔ آ خدا اللہ ءِ منکر نیاں، نبی ءِ منکر نیاں۔ او بلے ما عجب طرز ایشانی دل ءِ توکا، پرچا اے صرف اور صرف مئے بلوچانی درمیان ءَ من لوٹ سمجھیں کہ یک لکیرے، یک نفرتے پیش گئے۔